اللہ رحمت دوبارہ آورتاں، دوبارہ پدا ہما لرتانی سرا آیاں۔ چہ آیا چہ جناب امریکہ و وغیرہ وغیرہ کہ دنیا ءِ لوپر و رہزن و قاتلیں قوم۔ البتہ قومش نہ، حاکمش، لابیاں، یعنی تاجرانی لابی، یعنی فوجیانی لابی، آیانی برنامہ دگر انت و عوام برنامہ دگر انت۔ فلسطینی قضیہ سرا دنیا ءَ ماشاءاللہ پیش داشت کہ زندگی چی ءِ نام ہے۔ اللہ۔ وإن تصبهم سيئة بما قدمت أيديهم إذا أولم يروا، زاناں کورن چمش برنی نگندنت، أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر۔ اے کار اللہ ہے۔ پہ کسی ءَ رزق و روزی ءَ کشاد و فراوان بکنت و پہ کسی ءَ اندازہ بکنت۔ کہ چہ گژنا مرتا پیش دار۔ اگہ مرتا، چہ تئی چاگرد ءِ بے حسی و چہ وتی بے توجہ ءَ مرتا۔ اگر دنیا ءِ یک ملک ءَ ڈکالے کپتا و مردم چہ گژنا مرتگاں، چہ ہمے وجہ ءَ کہ اے دگہ علاقہ یانی مردماں اے بابت ءَ وتی ذمہ واری صحیح پیمے ادا نہ کرتا۔ اگر 10 براتاں، 10 برات ءِ تہا یک براتے تمام دنیا ءِ ہرچی کہ است دنیا ءَ روپیت و مچ کنت و دگرا ہچ نہ دنت، گڑا ادا ظاہر کہ ڈکال کایاں۔ بلے اگر درا ہور بور، ہچ نوبت نہیں۔ تو بوار، تئی رزق و روزی، آ دگرے، آ دگرے، درا ہمشا۔ ایشاں کہ تو ورے، ترا وقت دگرے کئے؟ آ پریشانی خبرے نہیں، زاناں کم ای دیستا شما اے چیز۔ او بنی نوع انسان، تو کم دیستا اے چیز کہ یک پارگی ءَ تئی اوزار و اسباب و تئی توشگ و تئی سواری و اولاد درا خلاص بوتگ، تو پٹے اوشتاتگ و ہما جاہت اللہ تئی دست گپتا، ہما لنجیں دریائے تہا اللہ تئی دست گپتا۔ اے اللہ فیصلہ۔ چہ انسانانی ذریعہ باز خرابی بوتا، باقی اللہ طرفا ہچ کمی نہیں۔ إن في ذلك لآيات لقوم يؤمنون۔ اے اللہ ءِ دیم داتگیں آیت و نشانی و حکم انت پہ ہما قومان کہ آیانا اللہ ءِ فرمانانی سرا ایمان ہے۔ ہر کس آنی قدرا نزان۔ پہ ہر کسی کرا یانچیں خبر انت۔ بلے پہ آ کسان کہ اللہ آیانا ایمان نصیب کرتا، زند ءِ راہ و راہبند انت و ہمے راہ ءَ رونت و پہ مراد انت دنیا یا ہم آخرت۔ او انسان، کجا کپتگ ئے تو؟ گڑا ترا چی کنگی؟ فآت ذا القربى حقه۔ او مردم، ادا کہ ترا اللہ رزق و روزی دات، تئی دست ءَ چیزے کپت، گڑا تو وتی نزیکیناں آیانی حقوقاں بدے۔ نزیکینانی سر ترا حق ہست، ترا وجنودی اللہ داتا، ترا پتے ہا، پتر حقے ہا، ماتے ہا، حقے ہا، چک اولاد ہا، حق ہے۔ صلہ رحمی ءَ را حق ہست، ہمساہگی ءَ را، گڑا ترا اے کنگی ہے۔ فآت ذا القربى حقه۔ چہ ذا القربى ءَ کہ گوستے، والمسکین، بدے، حکم ہے، بدے۔ نیزگاریں مردم کپتگاں، بیچارگاں دست ہچ نہ رسی۔ برو، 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 برو۔ تاخیر مکن، پٹ و درگیج۔ ہما کس کہ کپتگ انت و زندش سرا ڈول انت، گڑا برس آیانا بدے چیزے نہ چیزے۔ وابن السبیل، اے مردم کہ رہگوز انت، شانی ہم خیال تر دارگی۔ شانا ہوٹلی راہی سرا کپ، مردم چنڈی نانی بدے۔ زر گونی پرواہ مدار۔ کنڈے کنارہ یا اگر اوشتاتا ممکن ہے زر گون نیست و جرات کرت ہم نہ کن، تواری کن۔ واجکار کہ ترا زر گون نی پرواہ نی، او کہ منی دوبر پادا برو۔ ہچ کمی نہ او مسلمان۔ اے دنیا گواہیں، ہزارانی اعتبارا، منی دورا، تئی دورا، مئے پت و پیرکانی دورا، ہر کسا اے چیز دیستا کہ آسانی دیوکاں اللہ گرفتار نہ کرتو، اللہ پرایاں، آیاں کہ پردونک چیر گہتا، اللہ پر کرتا۔ آیاں کہ مردمان گیشتر کرتا، اللہ آیانی پردونک پراہتر کرتا۔ اے پیمیں مردمانی واسطہ چہ اللہ نعمتاں وجنودی گیشتر کہ، گیشتر کہ وروک کہ بی، گیشتر نعمت کہ پر تو ہم گیشتر پشت کپی بچی۔ اچھا جی۔ ذلك خير، اے پیمیں عمل کہ وتی نزیکیناں، مسکیناں، رہگوزاں، اشان چہ اللہ ءِ داتگیں نعمتاں کہ ہرچینکہ کہ ہستن تو دستگیری بکن۔ ذلك خير للذين يريدون وجه الله۔